أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. تختی نمبر 2. تختی نمبر 2. مرکبات. مرکبات. مرکبات کسے کہتے ہیں؟ مرکبات کسے کہتے ہیں؟ ملے جلے لکھے حرفوں کو ملے جلے لکھے حرفوں کو مرکبات کہتے ہیں. مرکبات کہتے ہیں. بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ الرحمن الرحیم. الف الف. لام الف. لام الف. لام الف. لام الف. با الف. با الف. لام الف. لام الف. لام. لام. لام الف. لام الف. لام جیم. لام جیم. لام الف. لام الف. با لام با. با لام با. کاف. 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 کاف با. کاف با. کاف تا. کاف تا. کاف الف. کاف الف. کاف لام. کاف لام. با کاف تا. با کاف تا. تا کاف ثا. تا کاف تا. با با تا. تا. ثا. تا. نون. نون. یا. یا. با الف. با الف. نون الف. نون الف. تا الف. تا الف. یا الف. یا الف. ثا الف. ثا الف. با سین. با سین. یاسین. یاسین. نون صاد. نون صاد. नाक में आवाज ना जाए. नून صاد. نون صاد. تا ضاد. تا ثا طا. ثا جيم. جيم. تا حاء. نون خاء. نون خاء. يا حاء. يا حاء. با جيم. با جيم. يا
ثاميم بايا يا نون يا تا يا ثا يا نون با لام با نون لام تا نون لام يا تا لام يا ثا لام نون با نون با نون نون تا يا نون يا ثا نون با ثا نون جيم حاء خاء حاثا خابا جيم تا تاحاتا يا جيم با با خاتا تا ها باتا يا ها تا نون ها يا هابا با ها ألف با ها ميم دال ذال جيم دال خا ذال را زا را جيم را خازا يا را تازا سين شين سين لام شين لام صاد ضاد
غين باعين ذال تاغين ذال فاء قاف واو قاف لام فا واو قاف واو نون قاف را قاف را موٹا نون قاف را یا فا را یا فا میم میم حمزة حمزة بشكل ألف حمزة بشكل واو حمزة بشكل ياء سين حمزة لام تمت بالخير